لڑو نہ روا کا سلا پیر ماما دکان نہ ملچو میدان میدان لڑو وہ لگو روجا تو پچیش بسا تیر کو یار روجا دن سے بس نہ طبیعت خراب تھی اور بس روجا بون خوش نہ کہ خراب یار روجا خوب خیر سر نن خرو او مسئلہ تے سدل ڈیر زیات منتگے میں اول بہ میدان میدان لڑو لگو روست بہ دے پٹونا خلقم زی او تیار سودا پس مالک لے گلے دے شکار بو کو گنا چھ زمان پلان دے جنن دار روجا خرو ڈیر زیات تے شے ما دغی سوری تو بکینو او لڑو بہ لگو صحیح نہ گرمی دراز مسکین جو سیٹ لازا کینا چکچارولا سڑے چینل لائک کے سبسکرائب کے شیئر کے ایف ایس خان بنو مانے چینل دے افغانستان زندہ باد.